برنامه مصاحبه روزی ما آمدند همین زمان پهلوی من نشستند. مهمان امروزه گفتیم مولا ظهور طاهری هستند، طبیب دلشناس، روحشناس، گیاه‌پزشک و داننده طب قدیمی نیوگون بوده. بهترین معالجه‌کار روسیه در سال 2002 و بهترین معالجه‌کار جهان در سال 2004 هستند. همزمان مؤسس و سرور اتفاق بین المللی نویسندگان و طبیبان و اساسیاسیون طبیبان مردمی تاجیکستان می باشند. شما را با برنامه امروز خوش آمدید میگوییم. سلامت باشید. اینجا مصاحبه شما رو من مطالعه نمودم که میگوید مولا ظهور طاهری درباره طبابت در دست خود انسان، طبیعت و خدا است گفته حرف زده. من چند پیش این رو به شنوندگان گفتم مولا ظهور طاهری میآیند و میگویند که چگونه طبابت در دست خود انسان، طبیعت و خدا است. بیایید سر اول درباره این حرف بزنیم. سلام علیکم دوستان عزیز. اولا ما همه شما را دوست می‌دارم. حساب میانی عمر انسان 150 سال است، چون که من بسیار ادبیات‌ها تحلیل کردم و اینجا چهلی که از مصاحبه من معلوم است طبیب هر یک انسان خدا و طبیعت. قبلا بینیدگان من یک کتاب نویسندگی با نام «Восстановительная медицина таджиков от древности до наших дней». یعنی که از دوره قدیم تا امروز خیلی آدم‌ها زندگانی میکردن، طبابت میکردن و در اونجا آورده شده است که اولین مثلا داروخانه‌ها کی پیدا شد، اولین بیمارخانه‌ها همه اینو در دوره شوروی پیدا شدن. نه که مردم خودشون طبابت میکردن، طبیعت خیلی مناسبت داشتن، کار میکردن، حرکت جسمانی میکردن، صحبت نظم میکردن، عمری درازتر میدیدن. البته از این سوال برمیاد که حاضر همه باور میکنن که دکتر آدم نظم میکند، یعنی داروخانه نظم. این فکری نادرست است، چون که من 50 سال سابقه کاری دارم و اکثر بیماری که مثلا من وقتش در مرکزی کاردیولوژی کار میکنم، دکتر رحمت ما نقشیم برونده میرفتن، بعد یک ماه دو ماه با بیمار شده میغلطیدن، بعد یک سال دو سال میفهمیدن. یعنی که آنهایی که درس‌های من گذاشتن، یاد گرفتن، تا حالا هم حتی تا 10 مرتبه سکته دل اینفارکت شدن، حالا هم زنده هستند. آدم‌های آموزاندن نکرد. برای آموزاندن متخصص صاحب طبی دانشمند خوب در کار که مردم عادی‌ترین چیزهای آموزاند، یعنی که تکنولوژی نفس کشیدن. در آسایشگاه دکتر طاهری در ناحیه عینی من هر روز بیمارا که 1 ساعت این مشغولات‌های می‌گذارم. چیزی دیگر تکنولوژی نوشیدنی آب. مثلا از خواب که بیدار شدید حتما باید نیم لیتر آب نوشید. برای چی نیم لیتر؟ برای که الکی صبح شما می‌خواهید حاجتخانه میرید، نیم لیتر پیشاب جدا میشد، آبی ترکیب خونبودگی کم میشد، خون حبس میشد، سبب سکته دل، سکته مغزی میگردد. و هر 1 ساعت پیش از غذا بعد غذا باید حتما 1 استکان آب نوشید، یعنی 200 میلی لیتر. در سیستم سالمگردانی با اصول دکتر طاهری من این مصلحت‌های دادگی کدام آدمایی که از پی سلامتی خودش میشه 100% شفا می‌یابند، عمر دراز می‌بینند. برای همین ما گفتیم که طبیب هر یک انسان خدا و طبیعت. یعنی که در قبول دکتر شما نیم ساعت مصلحت میگیرید، طبابت میگیرید و فهمونده میتید، برآمده میروید. بعد شما چه خوراک میخورید، چه حرکت میکنید، چه مشق‌های اجرا میکنید، این در دست خود انسان. در دست طبیعت همه چی در طبیعت هست. وقتی که ما طبیعت رو مراجعت کنیم، من همین روز مثلا من همین بگو در خانه یکی از دوستانم دوستگاه بودم، در گرد و اطراف خانه همون کس من فقط شمردم 20 نمود گیاهای شفا بخش بود، همون در اگرات همون کس. یعنی که راه دوک برای سنگ گرده، برای بیماری سیستم شاشدان، برگ زوف برای معده، روده استفاده میشه، پدرنج میگن، حتی در داروخانه‌ها صبح پدرنج میفروشن، لپوخ، خورای هر خیلی، زویر بوی، خیلی عموما من همه اینا نمبر نکنم، حتی برگ‌های درخت‌ها، برگ چهارمغز، برگ شفتالو، ما از این 2 برگ چای ضد کرما تیار میکنیم که کرمای تازه میکنند. برگ زردآلو عموما مردم تاجیکستان استفاده نمیبرن، این برای بیماری‌های دل. یعنی که اگر چای کرده نوشیدن گیرید، شرط که شما رفته از مغازه چای فامیل و چای کبود گیرید. برای من خطاب با این اهالی زیادش قریب که بسیار چای‌ها دارد که 1 کیلو چای آنها تا $2000 است. آنها از طبیعت استفاده میبرند و طبیعت خودش انسان را طبابت میکند. من در همون آسایشگاهی که دکتر طاهری در دهه پودخانی ناحیه عینی هست،
یک گروه علمای فیزیک آمدن، آنها با دستگاه مخصوص انرژی سنجیدن و معاین کردن که زون انرژتیکی سیری، یعنی که قوایی است که از کسموس علاقه میکنه زمین قطعی، همون انرژی در همونجا برای انرژی گویم تفاوتی خیلی زیاد است. و یک علم هست با نام علم کسمو انرژی که امروز قریب 200 نامگوی کانال های از کسموس به زمین علاقه داشتگی را معاین کرده که اگر شما در همون زون انرژتیکی اگر هفته دیگه شما به یگان داروی دوا علاقه خودتان شفا می‌یابد. حتی بیماری که می‌بینن، من همون برآمده یک از دکتر از شهر سن پترزبورگ که ماهی ماه استراحت میکرد، گفت که من بعد 3 ساعت بدنم انرژتیکش تغییر یافت، ارگانیسم خودم خیلی پرقوت کردم، خستگی فراموش شد. چون که به واسطه آدم انرژی میگیرد از کجا؟ از آفتاب، از زمین، از ماهتاب، از درخت، از آب. حتی آدم از آدم انرژی میگیرد. هست آدم های وامپیر میگن که پیش شما میشنن انرژی شما میگیرن، شما بیهوش شده خسته میبرید. برای همین آدم ها باید سیستم انرژتیکی انسان هم رو دانند. و از نوع مقاله طبیب هر یک انسان خودش خدا و طبیعت به واسطه خدا هست. همه چیزهای از بالا اداره میکردگی این با واسطه انرژی. وقتی که من کسموناوت‌های توبه میکردم، همون شخصیتی که سویازیست به واسطه علاقه دارد کسموس کتید، اون کتابش رو دادگی، من از کتاب همون استفاده میبرم. وقتی که آدم میفهمد میمورد، انرژی بدنی و مسافه 100,000 کیلومتر میبرد. در فضا زون میارتفیک دوش، یعنی انرژی آدم های مرده هست که به واسطه علاقه کرده میستند به آدم های زنده. برای همین ممکن آدم هیچ وقت نمیمورد، انرژی از یک شکل به شکل دیگر برمیگردد. برای همین آدم هایی که در زندگی خود کارهای نیک کرده باشند، قواهای زور پیدا میشد، آنها کمک میکند، انرژیشون زیاد میشد، بعد کردگی زیر میکند، قوتشون کم میشد، حتی میفهمند. سلامت باشید شنوندگان عزیز، اینجا شما خود شنیدید که طبیبی هر یک انسان خود انسان، طبیعت و خدا است. میگن طبیعت انسان رو طبابت میکند. اگر که شما خود به خودتان باور داشته باشید، اراده مستحکم داشته باشید و اگر دردی دارید، اون درد رو قبول کرده و از پی طبابت اون شوید. میگن هر دکتر به هر نزد طبیبی میروید، با وجود اونی که دارو میدهند و هر گونه حب‌ها و ملهم میدهند، اینچنین ما میتوانیم انا همون داروها رو از طبیعت بگیریم. زیرا که هر یک دارو، هر یک حب و ملهمی که آماده شده است، اون از طبیعت، از گل و گیاها گرفته شده است. اینجا شما گفتید باید هر سحر آب نوشید. چگونه آب باید نوشید؟ زیرا که اکثریت صبحگاهان هر گونه شربت میخورند یا قهوه و چای میخورند. آبی سرد استعمال باید کرد، آبی شیرگرم، چگونه آب باشد؟ البته موافقه که من کتاب نویسندم آب از طلا قیمت و این کتاب زیاده از 6 سال من در کتابخانه طبی شهر مسکو تمام ادبیات‌های جهانی خوندم، از اونجا استفاده کردم. حتما وقتی که از خواب میخیزید آب حرارتی بدن، یعنی که 37 معتدل، آب شیرگرم نوشید. اگر آب خنک نوشید، سن سال رفت که آب رگ‌های خونگذار تنگ میکنند. بعضا پرستوپای آسمان دیر پیدا شدنش ممکن. بعد که شما مثلا همه ماشین هم آدم ها اول در میگرانن، کمتر گرم میشد به حرکت میکنن. بعد دوام روز به شما میتونید همه خیلی آب نوشید. آب از حرارتی 12 تا 18، یعنی که این آب خنک حساب میشه. آب شرطه که یخ بندد، بعد ما بگیم که آب یخ هست. همین چیزهای عادی ترین وقتی که انسان ها میدونن. مثلا من دیروز از اینترنت یک چیز خوندم که در ژاپنیا 500,000 آدمای از 100 ساله زیاد شده هستند. برای چه آنها عمری دراز میپینن؟ یکی از علمای ژاپن معین کرده که آب هم خاطره دارد، یعنی پامیت. اگر شما نیتی نسخته، حتی فکر نسخته همه آب دارو گفته اگر خورید چند مرتبه کجای شما علیه هم تاثیر میرسوند. زیرشوری انسان با همه خیلی ترقی ها دارد. دیگرش همین که همه مردم ژاپن همه وقت خیرخواه هستند، یگان بدگویی نمیکنن، عموما کلمه های قبیح چیز از دهان آنها نمیبرد. چون یک سخن آیله را ویران کند، یک سخن یک دیه را گریان کند. وقتی که مثلا من داخل بازارها و نالکه بازار پنجکن بودم، با آوازهای بلند قبیح، بعضا حقارت، دشنام، اینا هم باش
ҳамаш бемориовар аст. Мардума ёд додан дар кор. Оянда ман чанд бор пешниҳод кардам ки одамое ки дар ҷойҳои ҷамъиятӣ аз заҳонашон гапҳои қабеҳ мебурад, дашно мебурад, бояд ҷарима карда шаванд. Мардуми мо фақат бо воситаи ҷарима тарбия кардан мумкин. Аз он ҷумла қонун дар бораи расму оинаҳо шуд. бинед ки хеле баъзе оилаҳо сатҳи зиндагиашон баланд шуд. Агар мо ино намекардем, барои худ намоишӣ рафта аз банк $10,000 мегиранд, я тӯй мекунам, ман айкани тӯй кардам, пага пули банка додан наметавонам, бемор мешавам, сахти дил мешавам, мефахтам. Мана ин дар бораи технологияи нӯшидани об ҳатман сару баданатонро давоми рӯз ба 2 маротиба ҳозир ҳаво гарм шӯед. Шахсан ман пагоҳи бегоҳӣ сару баданро мешум. Бо як чизи дига тавсия додани ҳастам ки ҳар 2 соат одамое ки дар назди телевизор, компютер зиёд мешинанд, ё ягон таворачаба ё кафи дастшон оба гиренад, чашми кушодақати 1-3 дақиқа нигоҳ карда истанд, яъне дохили чашм об медурад, чашм хушк намешавад, кори чашм муттатил мешавад. Як маслиҳати оддии ман ҳазорҳо одамо шифо ёфтагӣ. пешгирии беморӣ аз табобати он беҳтар аст. саломат бошед. Инҷо хеле як тавзияи хуб додан. Гуфтанд он нафароне ки дар назди оинаи нигун мешинанд, бо компютер кор мекунанд, ҳама рӯза дар фаъолият ҳастанд, ё ҳар нафаре ки зиёд телефони мобилӣ истифода мебарад, дар ҳар 2-3 соат мегӯянд дар кафи дасти худ об гирифтаву ба он нигоҳ бикунанд. Як табобати хеле хуб аст. Чун гуфтед об нӯшанд, оби ҳарорати бадан, яъне 37 дараҷа бошад, он об оби ҷӯшонида шуда бошад ё ҳар гуна обро метавонанд истеъмол кунанд? Албатта сарчашми обҳо ҳамаш аз кӯҳҳо мебиёд, аз ҷойҳои тоза мебиёд. Бояд мо аввал якмаш инҳо оби зинда мешаванд. Бояд инҳо вақте ки оби ҷӯшондан баъзе элементҳо тағйир меёбанд. Ман шумо як мисоли оддӣ мебиёрам. Моҳи май 2 нафар истироҳкунанда аз шаҳри Санкт-Петербург омаданд. Яке як заифи 85 сола, шафараш қаҳрамони иттифоқи советӣ ва ҳамроҳаш як духтур омаданд. Ман фақат давоми 10 рӯз ҳамроҳи онҳо хӯрок хӯрдам, умуман мо нон нахӯрдем. ҳар пагоҳ онҳо хоҳиш мекарданд шире ки нав аз гов ҷӯшида меоварданд, шира гармугарм, ҳарорати бадан борид менӯшиданд. дар таркиби шир ферменти лактоза ҳаст. вақти ҷӯшидамо аллакай вай байрон мешавад. вақте ки шумо медонед ки ҳамон гов бемор нест, ҳамин одамое ки дар инҷа буданд дар давоми 9 рӯз гӯем 10 рӯз ранг рӯшро тағйир ёфт. худи манам дига хел шудам. аз таркиби хӯрок, об саломатӣ вобаста аст ва ман дар чашмаи табобатӣ дорем дар онҷа. мо ба қариби истеҳсолоти ҳамин оба мемонем. номаш чашмаи Фарҳоди Хандон. аз рӯи технология ман ҳар як одаме ки оба менӯшад ҳатман механдад. ханда ҳам доруст инсонро табобат мекунад. яъне ки одам ки табаш хушк бошад, назд бошад, меъёри об дохил шуда истад, об ба энергия мубаддал мегардад. агар мо мошин ба бензин андозем, одам ба об меандозем. бевосита бензини тоза бошад, мошин ҳаракаташ назд, кашишаш назд бошад. инсон ҳам ҳамин. барои ҳамин мо бояд чизҳои оддӣ донем, худмо ҳифз карда тавонем ва аз табиат истифода карда тавонем. яъне ҳар обе ки аз чашма меояд ва мо медонем ки он об оби тоза аст, бояд ана ҳамон обро нӯшид мегӯянд, зеро сарчашмаи ҳар чиз, ҳар витамин ё ҳар ғизое ки ҳаст дар ҳамон чизи аслияш ҳаст. бо ҷӯшонидану бо пухтани он баъзе аз ҳамин витаминҳои худро гум мекунанд, яъне баъзе аз маҳсулотҳо. сомиёни азиз, рақами телефони мо 92 838 1015 ҳаст. агар шумо низ саволе доред, марҳамат занг бизанед ва саволи худро аз Мулло Зуҳур Тоҳирӣ пурсон бешавед. саволи шуморо ҷавоб медиҳам. ба қариби ман як шабла, яъне каша истеҳсол кардам. умуман ин каша муддати 5 сол дар дорухонае ки ман дар шаҳри Хуҷанд дорам истифода мешавад. аксар беморҳо омада шифо ёфтанд. таркиби ин шабла аз зағир, нони зағир, сабуси гандум, орди ҷувори макка иборат аст. ман мехоҳам ки мардуми Тоҷикистон умри дароз бинанд, бо чизҳои оддӣ саломатиашро барқарор кунанд. ин шабла чӣ кор мекунад? масалан шумо 3 қошқоша мегиред, меандозед, камтар намак меандозед, хоҳед 2 дона мурчам меандозеду оби ҷӯша меандозед, намеҷӯшонед. ҳоле саволе ки додед дар даври ҷӯшиш 15 дақиқа меистад, мекобед, мегиред, меошумед. ҳатман чӣ кор мекунад? санги гурдаи нест мекунад, ғаҷғаҷи буғумҳо дард мекунад, нест мекунад. ин функсияи зағир. сабус бекомплект тамоми витаминҳои дорад, резиши мӯи нест мекунад, қанда паст мекунад, захми меъда нест мекунад,
орди ҷувори Макка функсияи ҷигара назм мекунад. Қайна медонад ки пештар орди завора мекунанд, дигар чиз ҳаст. ва ман имрӯз хоҳиш мекунам ки тамоми мағозаҳое ки дар шаҳри Панҷакенду атрофи он ҳастанд, бо мо як шартнома бандан ҳамин чиза биёранд. Мардум ин ки намедонад, тасаввурот надорад. Баъд бемор мешаванд, ин шаҳр мераванд, он шаҳр, Москва, кимҷо, бефоида. Як оддитарин ҳамин шаблақти гӯем, агар шумо муҳлати як моҳ, як нафар ба масалан гӯем ки ин якташ як ҳафтаба мерасад, 4 ҳафтаба 4 дона мегирид. 4 донаш 20 80 сум. 80 сум кати саломати шумо барқарор мешавад. Бемор мешавад, фақат барои таҳлил ва анализ споридан 1000-1000 маблағи шумо мепарад. Мақсади мо, барномаи мо солимгардонии ҷомеа, санъати солимгардонии омӯзондан. Вақте ки шумо дар сатҳи донишомӯзиятон баланд шавад, саломатиятон барқарор мешавад. Мана ҳамин шаб ман меҳмонҳои гусел кардам. дирӯз аз шаҳри Хуҷанд як гимназияи илм ва ҷомеа ҳаст. онҳо омадан вақте ки дидан бо ман як шартномаи 10 сола бастанд ки мо ҳар сол муаллимои инҷа мефиристонем, омада истироҳат мекунанд аз ҳисоби маблағи ҳамин гимназия. ва инчунин бачаҳои мактабам оянда мефиристонем ки ҳам дарс омӯзанд, ҳам саломатиашро барқарор кунем. мана ин як чизи оддие ки шумо бояд донед. марҳамат, касе ки ҳамкорӣ кардани хоҳад, телефонои мо дар телевидении шаҳри Панҷакен ҳаст, метавонед гиред, занг занед ва бо мо ҳамкор кунед. ва инҷо ёдрас мешавем шунавандагони азиз, ана ин барномае ки ин замон ба таври мустақим дар радио шумо шунида истодед, онро метавонед тавассути телевизиони Симо низ бубинед, зеро пахши он инҷо идома дорад ва ҳар саволе ки шумо пешниҳод мекунед, посухи онро аз телевидения низ метавонед тамошо бикунед. барномаи мо анамин гуфтанд шавлае ки омода намуданд, онро ҳатман дар телевизион нишон медиҳем. рақами телефони эшонро низ ба шумо дастрас мекунем, то шумо тавонед занг зада аз анамин дастрас бикунед ва истеъмол намоед. инҷо занг аст, шунавандаро мешунавем. ассалому алайкум. бале, шуморо мешунавем. садоятонро хуб намешунавем. садоятонро наметавонем хуб шунида. бале, инҷо дар бораи санги гурда ҳарф бизананд. саломат бошед, ташаккури зиёд. инҷо шунаванда занг задан, мегӯянд гурдаи ман санг дорад. аз доктор Тоҳирӣ хоҳиш мекунем дар бораи ин ҳарф. ман шумо маслиҳат метавонам бо як бори дига ки агар шумо оддитарин чиз масалан ҷарроҳӣ мекунанд, ҷарроҳӣ кард, баъди 3 сол ё 3 моҳ боз санги нави гурда пайдо мешавад. системи хӯрокхӯриро бояд мо тағйир кунем. агар шумо мана ҳамин оби чашмӣ дар осоишгоҳи доктор Тоҳирӣ буда, худаш 10 рӯз менӯшед, санги гурда низ мешавад. гиёҳҳои оддитарине ки дар ҳамин шаҳри шумо ҳаст, роҳдавак. хош, роҳдаваки қариб ҳамон медонад. ман метавонам як мисол биёрам ки вақте ки ман шаҳри нав рафтам, як нафар дар ҳамон винзавод кор мекард, гуфт ки мана направление додан ки бояд рафта гурдаимро ҷарроҳӣ кунам. ман ҳам гиёҳҳо нишон додам, гуфтам ҳамина гиреду 2 ҳафта ҷӯшонда хӯрид. мин баъди 2 ҳафта рафтам, вақте ки бояд бор дига завод рафтам, гуфт ки ака сангҳои гурди ман баромад. оддитарин барои ки шумо маълумот надоред чи истифода баред. ёд гирифтед, албатта сабаби солиму дарозумрӣ мешавад. бояд мо ду системаро тағйир дарорем, системи тандурустӣ ва маорифбахш. омӯзиш бояд аз мактаб сар шавад. кӯдаки мо ёдем технологияи нӯшидани об, нафас кашидан, ҳаракат кардан, бухна кардан, яъне шустани рӯдаҳо. ин дар барномаи солимгардони ман ҳамаи ин чизҳо ҳаст. ва барои ҳамин як тавсияи дигар барои шумо ҳамин ки ҳозир сезони тарбуз ҳаст, шумо ҳеҷ чӣ накӯред. 10 рӯз фақат 3 кило 5 кило тарбуз, як бурида нони сиёҳ, санги гурда шумо нешуда меравад. саломат бошед. дар бораи тарбуз ҳарф задед. тарбузро чӣ гуна истеъмол мекунанд? саҳар бо дили наҳор ё чӣ гуна? тарбуз агар ки ин кас аз рӯи система барои табобат кунам, бояд давоми рӯзба ҳар 1 соат 2 соатба як пора тарбуза хӯрдан гирад. истеъмол кард иста ҳамон ташнагиашона мешиканад ки дарунаш ба об нӯшида истодан гирад. масалан мо ҳамин тухми истифода намебарем тарбуза. дар бозорҳои Эрон ман 1 сол дар ширкати гиёҳсунатии Эрон кор кардагӣ ҳастам.
همون استفاده میبرن. از آن جمله دمچه، چوبکی، گیلاس و آلوچه همون در داروخانه های ایران فروخته میشد. همین هم میگیرن 2 قاشقش نیم لیتر آب میجوشونن مینوشن 10-12 روز سنگ گرده نیست میشن. نیک ما اینا همچون موسر برده میپرتیم. سلامت باشید. اینجا شنونده دیگر هستند. سلام علیکم. علیکم سلام. روز بخیر. بفرمایید. تشکر. شما رو میشنویم. سلامت باشید. میگویند دردی بوغوم دارم در دست و پاچه خود. در این باره کمی حرف بزنند. البته فقط واسطه تلویزیون و گپ خطی آدم نزد نمیشود. هر یک دکتری که تجربه کلان دارد بیمار اول میبیند در بستر بیمار میکنه و از روی چشم، زبان، نفس. من مثلا نگام خیلی انالیز رو تفسیر نمیکنم. از روی چشم، زبان، نفس و یک دستگاهچه دارم از روی انرژی بدن بیماری معاین میکند و بگم درد سرچشمش اگر بروسیلوز نباشن همین نادرست کار کردنی فیلتر دومی ارگانیسم گرده است. گرده که همون خون ناس تازه کرده چیزای لازمه نه جدا کرده نتوند زیر پوست بر رفته میموند کشش میخورد درد پیدا میشه. شخصا من قریب زیاد بیماری‌های از سر خود گذراندگی هستم. حتی 2 هفته وقتی که من در قزاقستان کار میکردم من پاچکم زمین ماندن نمیتونستم. درد سخت بود. از تجربه خودم دیدم که دارویی که فونکسی گرده نظم میکنه همونا ما به یاردم کرد درد پوچک نیست. تازه آدم میگفت من درد پوچک یا دارو تیمم این عموما چیزی نادرست است و درباره گیاه ها ما حرکت گفتم خیلی مثلا در داروخانه ها پیاتنوک هست، نیترکسلین گفته که دارو هست، کونیفرون هست. این مثلا دکتر خطی کنن داروهای گران استفاده کنن. همه بیماری در اساس نادرست خوراک خوردن است. اگر شما رجعی کار خوراکتون معتدل کرده توانید عمر شما دراز میشد. و برای همین بار دیگر میگم که کدام تشکیلات ها، کدام ناحیه ها اگر خواهشش باشد من ترینینگ میگذارم. ترینینگ های آموزشی که من 3 ماه در راسته قریب در اکثر شهرها دعوت کردم. در تالارهای قصهای فرهنگ 200 کس 500 کس جمع میشن 2 ساعت من میآموزم. این آموزش هست. آموزش برای شما بسیار چیز میتید یاد میگیرید عمر دراز میبینید. حاضر مردم وقتی کتابخوانی ندارد کتاب نمیخواند. مثلا ما یک چیزی عادی حاضر همچنان نشون میتونم شما طبابت دل به دارو و معجزه گرسنگی کتاب پول بری که ما ترجمه کرده هستیم و بسیار آدمای ما میرن مثلا اسرائیل، گرمانیا دلشون جراحی کرده میبینن بعد 3 سال 5 سال از دنیا پدرون میمونن. کدام آدمایی که سیستم ما که کار میکنند عموما برقرار میشن دلشون کارشون نظم میشن عمر دراز میبینن. تکنیکا پرابلمی سلامتی حل نمیکنه. از شهر آلمان گرمانیا در آسایشگاه دکتر طاهری دکتر آمد طبابت گرفت و از من درس آموخت. روزی رفتنش $1000 برآورده داد برای که من یه هفته از تو درس آموختم. گفتم ماهانه چند پول 15000 یورو. البته ببینید پولم سلامتی آدم ناز نمیکنه. پول در کار برای رفت و یک غذای خریدن یک چیز نه که از پی سلامتی چیزی اساسی خود انسان شده در کار. سلامتی بار دیگر میگم در دست انسان در دانش آموزی و در ساحه طب دانستنی آناتومی فیزیولوژی عضوهای بدن خود تازگی بدن گیگین چه روایت درس عادی هست که من دوام 2 ساعت به شما میآموزم تا 100 سالگی اگه اجرا کردید بیمار نمیشید. سلامت باشید. اینجا نفری که گفتن دردی بوم دارم یعنی بوم هایم درد میکند حتما ما رقم تلفنی دکتر طاهری رو با شما میگیم. شما میتونید زنگ بزنید در مشغولیت های ایشون اشتراک بکنید و سلامتی خود رو از نو برقرار بکنید. اینجا شنونده دیگر رو میشنویم بعداً باز حرف میزنیم. سلام علیکم. علیکم سلام. سلامت باشید. روز شما نیز خوش باشد. خیلی خوش آمدید به برنامه. بفرمایید. مرحمت. خب سلامت باشید. میگن دخترچم 7 ساله است. من فهمیدم لکنتی زبان دارد. من فقط یک مشق شما رو نشون میتونم. البته اینجا بعضی داروهای دادن در کار. اگر همین مشق هر روز خریدید مثلا زبان برآورده نه.
همه خیلی کشش خورم نمیگیرد این مشتکا هم کار بمیدارد بعد زبان قطع کرده کام بالا همه خیلی مساج کرده میگیرن من در آسایشگاه همه اینا میآموزم اگر خواهشتون باشد گرفته میبیارید یاد میگیرد خودش مضمون کنید سلامت باشید شنوانده دیگر بله علیکم سلام روز بخیر زرخالته شما سابق دارد سلامت باشید درباره سنگ زرخالته میگویند حرف بزنید باش وظیفه تلخه هضم کردنی خوراک‌های روانی یعنی روانه در زرخالته و ذخیره میشد وقتی که شما غذای روانی خوردید چک کرده و حل میکند حاضر بسیار آدما میبینن تی پوستاشو غدوتا میبرد یعنی لیپوما این به واسطه ویران شدنی فونکسی همون تلخدان هست و وقتی که من در داغستان کار میکردم از 10 نفر بیماری که قبولی من میامدن 8 نفر جراحی کردگی تلخدانش نبود اینا شما با یاد دادن در کار عادی‌ترین چیزی که شما میتونید شفا یابید ما یک سیستمی هم ساختگی هستیم که مثلا دوام 5 روز به شما یگان خوراک نمیخورید فقط سوکی چیز مینوشید سیب و آب با هر روز 2 مرتبه روداتون حکم میکنید میشوید با روز سیوم یا پنجم به 300 گرم روغن زیتون 300 گرم آب لیمون میمونید و هر 15 منوت یک قاشق روغن یک قاشق آب لیمون و گریلکی دست راست میمونید و ما یک طبیب خلقی داشتیم که قریب هر هفته 10-15 نفر آدمای سنگی این تلخدانشون نیست میشد همین متد میآموزند یاد میداد مرحمت اگر خاطرتون موند اجرا کنید نتونستید مرحمت آسایشگاه دکتر طاهری به ما همگی در روز شما تبابت میکنیم یاد میتیم از پسر شدید آینده کمتر کسل میشید سلامتی خودتون در دست خود شما است رقم تلفنی انمین آسایشگاه باشد 92 786 8027 است و هر نفری که طریق تلویزیون ما رو میبینند مرحمت اینجا حتی رقم تلفنی رانندگان نوشته شده است شما میتونید زنگ بزنید و آسایشگاه دکتر طاهری بروید و تبابت گرفته و سلامتی خود را برقرار نمایید شنونده دیگر هستند بله علیکم سلام روز بخیر ستون مهرتان چی شده است؟ با ستون مهرتان چی شده است گفتند طبیبان؟ گریزه گفتید سلامت باشید اینجا مسئله من شما مسئله میتونم من مشقای مخصوص است که من انجام خسته شما و مشقای نشون دادن نمیتونم اوبنورسکی گفته که دارید صحیفه یوتیوب در همونجا هم مشقتی تمام گریجه های همه آدم مشقتی می آموزنند من هم آدم های مشق میتونم اپارات داریم که وزن خودتون قطعی کشش میخوره از سمورت جابجا میشن منوال تراپی دستگاه های فیزیوتراپی مساج سوزن همین در آسایشگاه هست خوش قریب امروز مردم اکثرت 80% همین گریج پزواناشتی میگن درد میان باید نادرست خواب کردن مردم طرز خواب کردن هم یاد دادن نکرد باید چیکار خواب کنن بالشت بلند نمونه تی باید تونه کپچای زیاد نپرتید و ستونو رو از جاش میجید از جاش جید نیر و زیر میکنه درد پیدا میشه همه این هم چی در کار آموزش یک تکنولوژی همین خواب کردن هم آدم ها مخصوص برنامه هست آدم ها یاد دادن در کار تشکری زیاد اینجا بیایید زنگی دیگر رو قبول بکنیم بله صدای شما خوب نمیاد ما نمیتونیم شما رو شنویم برای طریق دهان نفس کشیدن سلامت باشید ما شما رو شنیده میگند از آنی که دماغی من بینیم محکم است من طریق دهان نفس میکشم چی مسئله دارم شما بید من شما یادیم یکماش من از بازه باید چیز میفهمونم متد بوتیکا هست بینی قطعی نفس میگیرید نه 10-15 سکند داشته میسید دهان قطعی بوتو میبرید نفسه
برآورده بینی روش میکنید. تا 1 دقیقه نفس نمیگیرید. 700 نمودی بیماری فقط در همین تکنولوژی نفس کشی نصب میشد. دومش метод стерильникова насос. Дастта ҳамчун медоред 6 ё 8 маротиба бина кита нафас мегиред, як бор мебуред. Сеюмаш, як почки бина рӯзона насб кор мекунад, якта шабона. Ин аст кита медоред мана. Нафас гирифтед, ин аст кита мебуроред. Бо ин аст кита нафас мегиред. Ин кита мебуред. Бо технология дигар тоза кардани роҳои бини мана. البته اینجا سیستم من ساختگی سیستم بسیار هست، فقط خودی مشغول نشون دادم 2 ساعت وقت میگیرد. برای من هر نفری که خواهش عمری دراز داشته باشد، مرکزی ما مرکزی آموزش، طبابت و دراز عمری. کسی که میخواهد تا 100 سالگی کمتر بیمار شود، عمری دراز بیند، مرحمت به باشگاه دکتر طاهری ناحیه عینی دیوی پتقین. اینکه قبلا زنگ زنید که جای هست یا جای نیست، چون که جای ما همگی برای 30 نفر. بعضی وقت میشد که از 10 تا رایون آدم بیاد، جا نیست، آواره شده میرن. برای ما هر یک نفر میگوییم که زنگ زنید با بیت نرخ برای که با سوال میدید تو از 2000 سومون تا 3000 سومون 10 روز کورس طبابتی، جای خواب خوراک، 3000 پالات داخلش با آب گرم، دوش وانه همه چیزش هست. 2000ش کتیچا بالای درات، توالت دوشش 5 متر دورتر. و سامیانی عزیز، اینجا هر مشقی که نشان دادن یا دو دستی خود را بالا کرده و توسط بینی نفس کشیدن، شما اون رو نمیتونید توسط رادیو ببینید. از این رو ما قرار دادیم که این برنامه را طریق تلویزیون نیز نشان بدهیم. شما میتونید از آینه نیمگونی خود برنامه را دیده هر اینجا مشقی که دکتر طاهری به شما نشان دادند از تلویزیون ببینید. اینجا شنونده دیگر هستند. بله، شما رو میشنویم. قطع کردند. خب شما درباره ستون مهره حرف زدید، کمی درباره استرخاندروز نیز حرف میزدید. نفرانی که استرخاندروز دارند چگونه طبابت میکنند؟ البته استرخاندروز ستون مهره همه یک قریب یک ترمین یک چیز هست و اگر آدم ها بار دیگر میگم تکنولوژی همه ستون مهره هم آب در کار. آب نرسد درد پیدا میشد. همون هم با هوا در کار. هوا نرسد درد پیدا میشد. دو چیز اساسی برای ارگانیسم باید آدم‌ها دانن استفاده کنند و برای استرخاندروز گفته که شما با مشق‌های جسمانی هست، تاثیر خوراک، تغییر خوراک کردن در وانه‌ها هست. از آن جمله در کتاب آب استیلاق قیمتی من قریب چندین طرز وانه‌ها درونی وانه‌ها مثلا نمک انداخته دارم در استراحت بکنید، دم میگیرید، گیاهای استفاده میبرید. همین در اونجا دادگی. اگر انسان یاد گیرد از دم خدا شود نظم میشد. حتی ما در آسایشگاه بیمارای وقتی حوض هوا گرم هست، یک 7 ساختگی لبه آب فرموده آبازی کرده، بعد سلیدار رو میگیرن، بدنش رو ستونورا پاچکا میمارن، از 30 دقیقه تا 1 ساعت خواب میکنن. همون سلیدار هم بسیار بیماریهای میان و بغمدرد نیست میکنن. و برای همین در باکو همین یک سناتوری هست، نفتالانوی، یعنی محصولات های نفتی خطی آدم های طبابت میکنن. تشکری زیاد. اینجا شنونده دیگر در خط آب قبلی. علیکم سلام، روزی شما نیز بخیر، بفرمایید. میگن هنگام خمیازه کشیدن قفس سینه هم درد میکند، چی توصیه میدهند به من؟ انا من تمام مردم وادی ظرفشان عموما تمام حاضر این بلزم دکتر طاهری که 20 سال است استحصال میشد. از استحصالات همین ما در خود ناحیه عینی دیوی پتقین مانده ایستادیم. میتونید از همین استفاده برید. یکمش ترکیب این چی دارد؟ شفران از همه گیاه قیمتی 2-3 هزار دلار میرد، یعنی زعفران. خوش هیل کاردامون دارد، زردآلو، خوچ، شیرین بیا، ویشون، زیلال، بربریز. این بلزم اگر شما از روی تفسه استفاده کنید، یک قاشقش به 2 قاشق آب انداخته می نوشید برای درد دلشان. دیگر چیزاش که گوجاتون درد کند، دست به کمتر می ریزید و می مورید. قفس سینه
дардҳои нес мекунад, буғумҳои нес мекунад, захми меъда рӯдаба ёрдам мекунад, қанда паст мекунад. Як чизи оддӣ не ки мардум назарашон намегирад, куҷо меранд, ҳозир қабули ман биёр, ман дору менависам 500 сомон рафта дору мехарам. қимати нархи як лухти ин 35 сомон аст. Як тест 10 рӯз мерасад, як курси лечение, масалан шумо сети мехарид 100 сум қати, шумо аллакай шифо меёбед. Аз бисёр дардҳо ва бисёр одамҳо дар давраи ковид шудан ҳамин истифода карда, бисёр гуфтанд ки мо даҳнамои ғарғара кардем, туи гулҳобу молидем, сулфаи нес кард. Ёрдами калон мерасанд, истеҳсолаташ истеҳсоли Тоҷикистон, марҳамат. Бори дигар мегӯм, ин ҳамчун илова ба ғизо, ҳама магазинҳое ки масалан хӯрокворӣ мефурӯшанд метавонанд ки гирифта истифода кунанд. Бояд мо одамои технология ҳамин осон кунем ки ҳар як кас аз инҷа авора шуда айниба нарад. Ҳаминҷа мағоза ташкил кунанд. Масалан шаҳри Хуҷанд ҳозир дорухони гиёҳии доктор Тоҳирӣ ҳаст ки қариб 100 зиёд намуди гиёҳҳо ҳаст, ҳатто аз хориҷа мавардига аз Россия дар шакли ҳаб. Одамҳо ҳамҷа рафта агирду атроф омода ҳамҷа мегиранд. Мана агар ҳукумати Панҷакенӣ ё ягон соҳибкори нағз бошад ки ғами мардума мехӯрдагӣ бошад, марҳамат бен мақти шартнома кунед, як мағоза кушода ҳамин маҳсулотҳои оварда мемонад. Аз он ҷумла рӯзҳои наздик оби чашмаи хандонам пайдо мешавад. Аммо обам дар мағозаҳои шаҳри Панҷакен истифода карда метавонед. اینجا که زنگ زدن همین شنونده این بلزم رو چگونه دسترس بکنند از شما؟ دسترس حاضرش در شهر پنجکن نیست. اگر من گفتم که اگر خواهشمندها باشند از ناحیه عینی میتوانند گیرند. شهر خوجند، شهر دوشنبه در 3 نقطه فروش این بلزم هست. اینجا گفتن در 3 نقطه شما میتوانید از این بلزم دکتر طاهری دسترس بکنید، میتوانید آن رو استفاده برید. خب شنونده دیگر رو میشنویم، زیرا خیلی زیاد هستند. بله علیکم سلام، روز بخیر، بفرمایید. کیستا من فهمیدم. من یک دارو اختراع کرده که با نام زمج دکتر طاهری در داروخانه ما 60 سوم، در داروخانه که از ما میگیرن 80 سوم صفت فرم میفروشن همون مغازه ها. شما 2 ماه همون تبلتکه خورده میگیرید، یا تبلتکه 3 مرتبه. کیستا یعنی که آب جمع شدن به واسطه همون آب خاک کردن میپرتون، بعد شب میزشی بچه ها استفاده میشن. همین داروی زمج من برای بیزنس فهمیده چیم که همین برده در ویتنام $200 میفروختم، در گرمانی $100، در حوزه در قزاقستان $35، در تاجیکستان 60 سومون. برای همین بیزنس یا چیزی که از یک شهر میخرن دیگه شهر این یادمی نقد میفروشن. وقتی که آدمی که از ویتنام بود من گفتم برای چی تو قیمت کاری تو چی گفت؟ من خریدم خیلی خوام میفروشم. این کسالای رگ به یادمی نقد میکنن، من برای همین گفتم که دوری رگ نقد میکردی که $20 میشه باور نمیکنه. این پسیکولوژی آدما هم خیلی ما استحصال کننده کسی که میخواهد با ما همکاری کند شرطنامه بندد. بار دیگر میگم پنجکن به آدم‌های صاحبکار زیاد هستند. من یک مغازه کشاده محصولات ما بیارید نونید مردم اواره نشن. عادی‌ترین چیز که سلامتیشون نقد میشد، عمرشون دراز میشد، حاجت و جراحی دیگر چیزی شما نیستند. و در صفحه حاضر یوتیوب کانالی من دارید، یوتیوب کانال دکتر طاهری می‌نویسید، قریب 200 تا فیلم‌های ما هست. و در صفحه فیسبوک سالمی درازعمری یک زنک درباره کیستی هم گفته که بالیگالو فیرولا خوش اکنید همین چیز زن دکتر طاهری. همین چیزا استفاده کنید، اما آب خاک کرده میپرتون. واهمه به نفتید همش نظم میشد، حتی اکیناکوک همین زمج خطی نقش شدگی است. تشکری زیاد. بله شما رو بشنویم. علیکم سلام، خوش آمدید به برنامه ما. سلامت باشید. من یک چیز گفتنی هستم که من در شهر نو استحصال میکنم. از آنجا 5 سال ما رفتگی حالم بلزم دکتر طاهری گفته برای بیزنس میبرونم، ولی که ترکیبش عموما محصولات های من ندارد. اگر از شهر نو زواد نوشتگی باشد و استفاده نبرید، چون که اگه من سود بازی کرد دادن شهر نیست.
برای همین استحصالات حاضر من در همین ناحیه عینی موندگی خودم چیزی محصولات انداختگیم دانم که چی هست چی نیست با یک زبان بیان میکنم. این اساساً برای بیماری‌های دل، عصب، معده، روده در حالت پس شدنی قابلیت شهوانی همین چیزا به استفاده میشد. این از جهت علمی اثبات کردگی کارهای علمی گزارندگی تحقیقات‌های علمی و همین برنامه که برای شما 35 سو میخرید در شهر مسکو من $50 در نمایشگاه میفروختم. به قدر این چیز علما میرسن نه که از روی معیار بعضی مردم ما میگیرن 3 کاس یا بطور مینوشن خیلی یک ترکیب سپیرتش که هست باید اگر شما از روی تکنولوژی من ساختگی هستم استفاده کنید 100% نظم میشید. من یک مثال میبرم که همین بازم در دویم قبطی اونوری که مرکزی دوشنبه صبح من مغازه داشتم. یک مرد از کلوب میبیاد میرد بانسی سینوبا میگم $5000 دیلت جراحی میکنم. اومده از همونجا 3 بطور که خریده میرد روز به روز سلامتیش نظم میشد. پسرش اومده یا بلوکش به 20 برد و هر سری چند وقت اومده میبرد گفته که در کلوب رکلام میکرده که پدری من بازم دکتر طاهری اگر خورده استی آن نمیموری. سلامت باشید. اپای دیلارم بودند اینجا زنگ زدند. اپای دیلارم در انمین بالزامی که است در پشتش نوشته شده است که یک لوشکگی در یک روز 3 مرتبه استفاده ببرید در ظرف 1 ماه. و دکتر طاهری نیز گفتند که اگر قفس سینه‌تان درد میکند یا جای درد میکند اون رو میتوانید یک لوشکگی در دوام روز 3 بار استفاده ببرید یا بمانید در دست خود گرفته در همون جایی که درد میکند بمانید شفا مییابید. خب شنونده دیگر هستند. بله علیکم سلام روز بخیر. سلامت باشید. از شما نیز بفرمایید. کسلی چی؟ کوکسارتیروس. خیلی استخوان‌های همین کاسی کلام و دیگر چیز. آیا میتونم بگم به جراحی توبه میکنم؟ اگر شما اراده مستحکم داشتگی باشه 100% به جراحی نظم میشید. برای چی همون کوک ارسوز میشد؟ برای که بعضی الیمنت ها نمیرسد. از آن جمله همون داری زم دکتر طاهری هست، فولیویکس لاته هست. خوش بعضی داروهای دیگر هست اگر شما استفاده کرده رژیم خوراکیتون تغییر دهید 100% نظم میشید. مثلا من اینجا همین درباره شغله گپ زدم شما با یک مثال میبرم که کجا 4 سال پیش یک مردک اومد بیماری سری است تمام بدنش پوتوک شدگی بود. اومد که 15,000 سومون رفتم اینجا اونجا من گفتم اراده داری هم گفت من گفتم که 1 هفته 10 روز تو هیچی نمیخوری فقط دومی روز به 2 بار 3 بار همین شغله میخوری آب مینوشی. بعدی 10 روز اومد من خودم باورم نبود که 100% قریب بدن تازه شد. باید که ما ترکیب خوراک ما تغییر دهیم. آدم‌ها از بیماری نه از نادرست خوراکخوری از نادانی بیماری به گرفتار میشن میفهفتن. همش همین از کدام خانه تاجیک نره چی میمونی با آش میکند کباب شوربه دیگه چیز نیست. باید ما تغییر دهیم. مثلا در همین آسایشگاه دکتر طاهری ما چندین نمودی شغله میتیم. خوراک یکمی ما ترکیبش 7 گیاه دارد ابل به هر روز میتیم فیرمینی بلود میگیم. یعنی که در ترکیبش راه دوک هست چیز کوری گزنده هست کراپیوا هست شرقه هست ویشوم هست چیز سیاه علف هست خویروک هست همه خودش علاقه دوا هست. وقتی که شما 1 هفته در روز اونجا خوراک میخورید نظم میشید. خانه تو با همین چیزا شما یاد گیرید کردن. فقط وای نکنید که من آش خورم و کباب خورم. رژیم خوراکخوری باید ما تغییر دهیم بعد حرکت. همه اگر آموزش خواهید نشوید مرامت بید من یاردم میکنم. تشکر. اینجا اسمس پیام که آمده است 0363 چه رقمی آخر تلفنشون میگن سلام روزتون بخیر و شادی باشد. دکتر طاهری رو با پنجکین خوش آمدید میخواستیم درباره خراب شوی معلومات بدین. چطور خراب بشوید؟ خراب شدن چیزی که ما گفتیم در دست شما در دست طبیعت در دست خدا. در دست شما چه دهانتان کمتر استفاده برید خوراک‌های کمتر خورید خوش حرکت مولتر کنید طبیعت رو برید. مثلا در همین آسایشگاه تا 140 کیلو وزن آمدگی بودم بیمارو دوامی همین 1 هفته و حساب میونه 5-7 کیلو خراب شدن.
در متدهای من مثلا مگنی سولفات هست از اپتک میخرید از داروخانه آمپول نه پراشوک هست خوش 30 گرم همینه میگیره 10 لیتر آب ادرش کرده مینوشید بعد نیم ساعت 5 بار 10 بار توالت میرید الکی 3 کیلو خراب میشه من این کالسیم کمتر شما وزنتون رو کم میکنند فرول خیت شستن روده ها یاد گرفتید چه آرزوی نیت دارید از برنامه سری شما خواهید اگر 70 کیلو شوید 70 کیلو میشید این از خود انسان ها وابسته است. شنونده دیگر هستند بله شما رو میشنوید. علیکم سلام روزی شما نیز خوش باشد. بله اینجا دکتر طاهری هستند بفرمایید. مرحمت. بعد از اونی که شما خوراک استعمال میکنید یعنی شما خواب آلود میشوید. ما شما فهمیدم خواهر عزیز ما شما فهمیدم بعد خوراک خودتون رو مجبور کنید خیزید 15-20 دقیقه راه گردید چون که بعد که خوراک خوردید خونی سر بودگی همش اشکمبه میرد خواب زیر میکنند سر به خون کم میرد برای همین خودتون رو مجبور کنید خیزید 15-20 دقیقه بگوید که هر کس که خورد خواب کرد مرد هر کس که خورد گشت برد شما اول گردید کم کم همین پرابلم عادی شما نظم میشید خودتون رو مجبور کردن یاد گیرید ما اکثر مردم تاجیکا مردم ما تنبل بالا خودشو کار کردن نمیخوان فکر میکنن که دکتر یا دارو میتید یا من میبیند یا کار میکنه من نظم میشم این تماما تصورات های نادرست است باید که شما از دم خودتون شد از دم خودت آموزید سلامتیتون رو برقرار کنید من یک چیز دیگه همین کتاب آوردگی من همین کتاب من نویسندگی از دوره شوروی سال 89 میبرمد با نام اسرار زناشویی بود حاضر اسرار اویله‌داری و تبابت بی‌نسلی کردیم ما برای همین بی‌نسلی ها امروز زیاد شده است اویله های جوان جدا شدند سببش در چی سببش ما زیاد آموختگی وقتی که همین کتاب میخونن از پیش سلامتی میشن 100% نظم میشد بیهوده پرزیدنت مسئله کتابخانه نبرداشتن که آدما کتاب خوانن مردم کم کتاب میخونن رو قریب که از مغازه کتابخانه نیست از من چند عدد همین دو کتاب آوردم گفتم که یکم مغازه کتاب باشد که خریده گرید و مردم رو دسترس کنند اهمیت نمیتونم من دو مثال میبرم شما باید یکمش از همین رایونی 5 نفر مرد سرش 7 سال همه جا میگردد پول مبلغ کلان فرزند نمیشه از بازار قرغن‌تپه همه کتاب برده بچهش به میتیاد میخوند فرزندان میشن نیت کرده که من همه آدم باید بینم یک رحمتم همه آدم نوعی عینی به اومد من تحفه آورد بینید یک چیز معلومات از کتاب دیگر چیز اکثر حاضر بچه ها رسی رفته کار کرده میبینن پروستاتیت دارن مقدار سپرماتوزوئید در ارگانیسمشون خیلی کم میشد پس میشد اینجا یک تفسیر دادگی و شما باید هر روز هر یک مردک 1 کیلو روغن دنبه خام گیرد مرد کش کرده 20 گرمی ماندو رونش به چسناک و زیروی همین چیزای ماندو هر پگاهی همون 25 گرم خورد بعد 2 قاشق لوبیا مثلا لوبیا 1 کیلوش بازی 20 سوم گویم اگر باشد دیگه همه از همین دارو تیار میکنن با نام سپر اکتیو 900 سوم میسته 20 سوم گوجا 900 سوم من حق دارم 7-8 نفره که از دیهه ما گرد و اطرافش همین مصلحتی منطقی فرزنددار شدن برای همین کتابم خانه تا کمتر بسیار چیز یاد گیرید همه چیز آدم میآموزد از کجا از کتاب از گازت از روزنامه نه که در صفحه اینترنت گپ‌های دروغ و چیزها بعضی بسیار یا بسیارش باور نکنید تشکر زیاد اسم که دیگر اومده است میگن سلام درباره روده ها حرف بزنید درباره روده ها سپای که گفتن کمی حرف بزنید سپای که بعدی جراحی میشد ممکن که از جراحی کرده باشن عموما سرچشمه تمام کسلا در سیستم خوراک‌هضمی هست معده روده ها و یک کتاب هست با نام اچرواتنی کششنی همون دکازات کردگی که تمام بیمارا همه کتی وابسته روده غفص درازش 2 متر روده باریک 10 متر خوراک میرد حرکتش دیگه اونجا نمیرد گاز جمع میشد گاز جمع شد دبلینی میخیزد بیماری‌های زیاد پیدا میشد برای این من تکنولوژی ساختگی سیستم سالمگردانی با اصول دکتر طاهری یعنی که حکم کردن
شستن روده ها کلیزما کردن یک هفته یک بار 2 مرتبه مشقایی که ولی جسمانی به بعضی صدا وقت حرکت روده ها زیاد میشد همونها استفاده کردن دکتر اگر کردید نقش دو رفته میگیرید همون سپرکا هم رسا ساد میشه یعنی جبیده گفته نهش میشد برقرار میشه مثلا من بسیار در همون آسایشگاه مردم میبرارم کوهاباد نشون میتونم که من همین درخت بینید چقدر ریشه ها داره همین ریشه ها همین غذا میگیرد درخت بتون هست و من کتاب نویسندگی با نام как прожить 100 лет не болея یعنی که چطور آدم ها باید 100 سال عمرن بیمار نشوند در همونجا آوردگی که اینا آموزاندن نکن فصل بهار تابستان زمستان ترما زمستان ریشه یکتا وقتی که یاد دادید آدم ها عمر دراز می‌کنند و شنوندگان عزیز حتما این کتاب هایی که اینجا گفتن من از این کتاب ها خواهم گرفت اینجا با من این کتاب ها رو خواهند داد من خوانده و باز در برنامه های دیگر در برنامه شامگاهی در برنامه صبحگاهی پاکی سبکی بخش های سلامت باشه طوری ما درباره گیاه ها به مردم معلومات میدیم حتما در این باره حرف خواهم زد اینجا خیلی زنگ‌های زیاد هست SMS پیامک‌های زیاد است ولی فرصتی ما کم است سامیان عزیز از این رو درباره فربه‌شوی شما حرف زدید درباره اون نفرانی که خیلی خراب هستند لاغر هستند و میخواهند فربه بشوند همزمان درباره خیره‌شوی چشم حرف میزدید خوش یکمش بار دیگر میگم خیره‌شوی چشم وابسته از جگر این فیلتر است وقتی که غذای سالم آماده نمیشد چشم خیره میشد برای همین ما یک توصیه داده که سبزی لبلبو و کدو اگر شما آمیخته کرده هر 10 روز با نیم لیتری نوشید برقرار میشد مشقای چشم هست اگه ما این مشقا موضوع نشون تمی شما یک دقیقه چشم بالا کشیده میسید دست راست پای اون چپ تیز میجر میزنید دو کفی دست بالا چشم میدارید با حرکت میکنید با سویتخور برید اینا همشه در آسایشگاه من بیمارا رو یاد میتونم آسایشگاه ما یکمین در جمهوری آسایشگاه آموزشی و پیشگیری کردن بیماری‌های طبابتی است که در یگان جا نیست این چیز و من هر یک بیماری که اونجا میبیاد 50% طبیب میشه درخت‌ها گیاه‌های میآموزد آب‌های من 10 روز اون وقت درس میتونم بسیار چیزا یاد میتونم اکنون درباره فربه شدن گویده که من در کلینیک‌های نوروز شهر سن پترزبورگ مسکو کار کرده هستم یک متدیک هست اگر من حاضر شما رو تعیین کنم یا اون دکتر پیشش روید موجود باید دکتر دیوانه شده است اینا ممکن نیست مثلا یک سخیمه هست انسولین از 4 یدینی سر میکنن بعد 6 با 8 10 12 تا 40 با بررس میکنن البته 8 10 شده ما شما لرزه میگیرند شما باید خوراک تیار کنید خوراک خوردن میگیرید برای که مقدار قند پس میشه و همین اصول که آدم‌ها فربه میشن یک نفر کارمند پروکوراتور و وقتی که سر دکتر بودم در انستیتوت تکمیلی درس معلم آمادگی بود خراب لاغر بعد 10 سال با خوردیم من دیدم فربه شده خندیده گفت که دکتر اگه من 40 کیلو خراب شدم برای همین این آدم رگولر اف که یعنی جابجا کردن ممکن فقط این چه در کار علم در کار فهمش در کار فهمونده دادن در کار چیکار هست تشکری زیاد اینجا SMS پیامک دیگر اومده میگویند سلام اپا جان به شما نیز سلام از درد زهر خلطه اذیت میکشم دوای این درد چی باشد گفتن ما البته درباره زهر خلطه گفتیم از بهترین من همین طبابت اصولی با گرسنگی طبابت کردن اگر اراده داشته باشید شما بعد چند روز وزنتون چیز میشه حالا نه درباره چیز گفتید اخو جان یک ضعیف محمد تلفن کرد که 3 ماه من همین کتاب خونده 18 کیلوگرم وزنم کم شد آدما میگن بسیار کم شد ضرر داره من گفتم که برعکس شما 18 سال عمر خودتون رو دراز کردید همین کتاب یابه تو خونتون کتاب نرخش قیمت نیست 35 سوم 35 سوم که شما خودتون رو طبابت میکنید بسیار بیماری ها قریب 80% بیماری ها با همین اصول اگر شما یاد گیرید نقش میره تشکری زیاد گفتیم رقم تلفنی آسایشگاهی دکتر طاهری 92 786 8027 است عزیزان بیر میتوانید و همین رقم ها زنگ بزنید برای خود جای اشغال بکنید بروید و طبابت بگیرید هر نفری که تلویزیون سیما رو تماشا میکند در یاد دارد من خودم یک گزارش آماده نموده بودم در برنامه اطلاعاتی پیغام از همین آسایشگاهی دکتر طاهری
اونجا مردم خود حرف میزدند و میگفتند که چگونه در دوام همگی 5-6 روز شفا یافتند و عرض سپاس خود را به دکتر طاهری رسانیده بودند. شما نیز اگر که میخواهید شفا بیابید، اگر نمیخواهید سالیانی دراز به دیگر کشور بروید، نمیخواهید که در همون بیمارخانه ها ساعت ها انتظار بشوید در این هوای گرم یا در هوای سرد، پس مرحمت بیایید در دوام 10 روز شفا بیابید، زیرا که ایشان از هر گونه گیاه ها و با آنی که شما رو در طبیعت میبرند توبت میکنند و از این رو میگویند که طبیعت میکند انسان رو توبت. تشکری زیاد. اگر حرف دیگری میخواهید بزنید اینجا مرحمت. خوش، من گفتنی هستم که شما آبی در خانه خیره میگون آنجا آدم ها کجا آب نمیرن که از پنجکن همگی 100 کیلومتر، از خوجان 140، از دوشنبه 140، از خوجان 170 کیلومتر. اکثریت مردم با واسطه اینترنت موقعی شنا شده میبینن. حاضر مثلا از خود امریکا هم زبط کردگی ما، از آلمان، از اوکراین. خیلی بعد اید علاقه آدم ها خیلی زیاد میگن. برای خواهش من همین که جای ما جای سالکین، در این هوای گرم اونجا پگاه بگاه سالکین تر، شما بالای دایره با جای خوراک خودتون یک منظره افسانه‌ای و حتی روزها نرسوندگی رئیس که او جنت روی زمین. کسی که میخواهد که جنت روی زمین بیند مرحمت بیایید دم گیرید استراحت کنید، یعنی که بهترین جا برای طبابت و بهترین انرژی هست شما خودش طبابت میکنید. سلامت باشید، 100 ساله شوید. برنامه ما تا 100 ساله بید. تشکر زیاد عزیزان دل. مهمان برنامه امروزه ما بودند مولا ظهور طاهری، طبیب دلشناس، روحشناس، گیاه‌پزشک و داننده طب قدیم نیوگون، بهترین معالجه‌کار روسیه در سال 2002 و بهترین معالجه‌کار جهان در سال 2004، همزمان مؤسس و سرور اتفاق بین المللی نویسندگان و اساسیاسیون طبیبان مردمی تاجیکستان بودند که اینجا به چند از سوال‌ها پاسخ گفتند. چطوری ایشان گفتند نمیتوانیم در ظرف همگی 1 ساعت یا 2 ساعت به همه سوال‌های شما پاسخ بگوییم، نمیتوانند مشق‌های خود را اینجا به شما نشان بدهند این زمان که برنامه رادیویی است. عزیزان دل، از این رو شتاب نمایید تا در همین هوای گرم بروید. آسایشگاه دکتر طاهری در هوای خیلی زیبا در فضای سالکین گفتند در کنار طبیعت خود را نام‌نویس نموده طریق تلفن های 92 786 80 27 جای خود را اشغال بکنید و رفته و در ظرف 10 روز سلامتی خود را برقرار بکنید با امید سالمی، با امید زیبایی، با امید دراز عمری هر یک شما، با امیدی که اراده مستحکم داشته و توانید هر درد خود را خود شفا ببخشید. اینجا میرسیم به فرجام